هێژا گەشتان نوچای نارکێ دەست پێ دەکە ئەمە ji ser nûçeyan dest pê bikin. Di texîna mayînekî çandî de welatiyekî Efrînê jiyana xwe ji dest da û agîrekî mezin jî li nava zeviyên Banîkê roda. Du welatiyên Kobanê ji aliyê Heşda Şeعبî ya Iraqî ve hatine revandin. Rojnameyeke nêzîkî rejîmê dibêje bi hemahengî li gel PYD de demeke nêzîk de wê rejîm vegere navçeyên Rojavayê Kurdistanê. Li dereyê agirbesteke 12 demijmêrî hate ragihandin û Fransa û Tirkiya jî banga rawestandina êrişan dikin. Dubare silav temaşevanên hêja ji berî ku em dest bi nûçeyên xwe bikin nûçeyeke lezgîn gihiştiye ber destê me di çarçoveya proseya valekirina dezgeh û baregehên PYD û avahiyên dibin kontrola wê de û paqijkirina cada û kolanên bajar û bajarokên Rojavayê Kurdistanê ji wêneyên Abdullah Öcalan û alên PYD û PKK li Rojavayê Kurdistanê îro PYD baregeha xwe ya leşkeriya neçar ang û tecnîd il ijbarî li bajarê Dêrikê ya ku bi kirê dabûn rêxistina pizîşkên bêsînor vala kir ew jî bi mebesta ku radestî rejîma Esed bikin. Cîgirê serokê hevpeymana niştîmanî ya opozisyona Sûrî Abdulbasit Hemû ragihand ku destûra Sûrî ya paşaroj bê Kurdan nayê darijtin bi taybetî piştî ku ew Encûmena Niştîmaniya Kurd lê Sûriyê wekû laşeke serbixwe beşdarî dê desteya bilind ya danûstandkar de bike. Di hevpeyvîna arkê de Abdulbasit Hemû cîgirê serokê hevpeymana niştîmanî ya opozisyona Sûrî eşkere kir ku beşdarbûna Encûmena Niştîmaniya Kurd lê Sûriyê wekû platformeke serbixwe di desteya bilind ya danûstandkara Sûrî de û beşdarbûna Kurdan di sazkirina destûrê Sûriyê paşaroj de misûger dike û dibêje ku destûra Sûriyê ya paşaroj bê Kurdan nayê darijtin. Hemû di heman demî de dibêje ku enekesê wê li ser du aliyan xebata xwe berdewam bike. Koalîsyona Sûrî û desteya bilind ya danûstandkara Sûrî de û biryara dawî jî Kurd wekû laşeke serbixwe dikare biryara xwe bistîne. Encûmena Kurdî wek laşekî serbixwe laşê hefta di desteya danûstandinê de hate qebûlkirin û pejirandin. Evana jî helbet ne ji ber xwe ve hatin ji ber ku bêhtir kar hate kirin û danûstandin têkilî û di hundirê îtilafê de jî piştevaniyeke mezin hate kirin. Rastî ew îro em karin bêjin Encûmena Kurdî laşekî serbixwe wek ve laşê opozisyonê got bi rastî qedera Sûriya pêşeroja Sûriya ji bo destûra Sûriya nû bêdanî ji ber ku îro mijar hemû aliya ser vê komîta destûrî ya yasayî got bê avakirin herî giring e ji bonî pêşeroja Sûriya û ez bawerim îro şanda enekesê cihê xwe duyê de girt û em karin bêjin destûra Sûrî nemumkin e bê Kurda cihê xwe bigire. Enekesê di di aliya de wê xebata xwe bike xebata xwe di îtilafê de hemahengî ewana cihê wê heye wek nûner û di hundirê wek Encûmena Kurdî nûnerekî wê jî wê heye danîn lê piştre ew rengê danîna destûrê civa komîta destûrê hîna jî ew nav pêşkêş nebûne ji ber ku rejîma Beşar Esed pêncî nav ji bo destûrê pêşkêşiye û pêncî jî wê desteya bilind pêşkêş kir digel her heft laşê gotbin sîwana desteya danûstandinê de ku em Kurd wek enekesê di hundirê îtilafê de ne jî di hundirê wê danûstandinê de lê wek tevayî dema bêya tarî Kurd wek laşekî serbixwe karin biryara xwe di wê desteya danûstandinê bikin. Temaşevanên hêja li ser pêşhateyên dawî û gavên ku dawî Encûmena Niştîmaniya Kurd avêtîn li ser astê siyasî yê Sûriyê bigiştîn heme mêvandariya Emer Smaîl siyasetmedar kiriye. Mamosta Emer ev dema te baş. Mamosta Emer Smaîl eger dengê min digihêje te? Belê mamosta dengê te digihêje. Tu ragihandina Encûmena Niştîmaniya Kurd lê Sûriyê wekû laşek serbixwe û beşdarbûna wê di desteya bilind ya danûstandkara Sûrî de çawa dixwîne? Belê em baş dema te başevanê hêja jî xêr. Bi rastî me belê jî dixwest Encûmena Niştîmanî Kurdî di nûnertiya miletê Kurd
وەکو مڵەتێکی سەر خاکە خۆیان دیرۆکی دژی پەناخوا بکێ و بەیەک مەسافەتێ بڕژێمێ و ئۆپۆزیسیۆنێرا بدێ و بستێنێ و ناو هێزێ ناودەوڵەتی واداژی ئیرۆ تشتێکی باشە پیرۆزە لێ divê encûmen براستی آریکاریە kesên قانونی و منظمات المجتمع المدني وحقوقي بكيش بر خاصة دفرا كردستان سوريا دا جرك انتهاكات شبينا وجهرنا ديموغرافينا هات شدبي نخاسم العفريني يعني العفريني او انجمن خجاهيه العفريني انتهاكات وحميات وسقين توثيقت كان تغييرات ديموغرافي زور تشدبي يعني بري چندكي او انجمنا يا جندريسي ويا شيء ما وقفتو جوياكي بهفراكر احصائيات دقيق الجموع الجندريسي چلو چار صدي چلو چار كردن بينجي وشش عرب جغوطا واني نكرنتي دا يشي هر وصا يشي يجي تاكيد انه احصائيات دقيق الجمع شيستو دو كردن سهو هشت عرب عنينا منطقه تغييرات ديموغرافي تركيا درباسي او بيا وانها جرابلس بتركيا اشكرا راغاندنا دبيجي جرابلس يا ماو ودادقه تيدا دانينا ومعسكرات تيدا تشكرنا جبو حاضربونا مساله من بج وتدبيجكو افغو هرتنا كو هاتي درست كرين وكو راغاندنا انجمن اجتماعيه كرد وكو لاشك بسربخاوي بكاره سينوركي جوان بن بيكرين ان جوان بروسين كل ديجي كردان تين كرين اگر العفريني با اگر لجهه جديده لكردستان سوريا تسانه موضوع كرد وكو بشكي انجمن اجتماعي وكو شاندكي سربخا او تشتكي باشا وبالكيشه وجرك كرد حميجي هر شهر بارشا دا نخاصم كردستان سوري پشتگیریا وا بکن خرط بکن بوثائق باريكاريه بمساله قانوني يديروكي تاريخ ملات كرد وكم ملاتك سر خاكا خويا ديروكي دجي جبر اف الاليك الاليه دي موضوع مرحله وجهاز قناغه سياسي براستيه نهاتيه يعني رغم اف التفافك المسألة سياسية يعني بشتي هش صالة كونكوجي وخراكرنو أو رجيم ويد بشت رجيم يتخوازن بيجنا الدنيا ومرحلة سياسي تسوية سياسي دس بكرية جنيفا يكي دخالي جنيفا يكي ديارن وأشكرنا دفي آرامي تشيبي كشتن بسكنه قرتي حمي دركفن خلق و پنابر او حمی وگر نمال خو آواکرن دست پی بکی نگاه قناغ سیاسی دست پید کرد اوا نهاد خوازد جهدانه خوابا وجن قناغ سیاسی وکنو اف حمی چه بو آرامی چه بو تسویه چه بیا تبلی البرچ اوا تشتل عفرین چه بو و خرابونا نهال حمی سوریا چه بو يعني قناعات مدانه اپوزيسيون ورجيم هردو لبايوا روسيا وامريكان وهيزن جريداي بو افاني تخوازن بدنا خياكرن وكانه وي قناغه سياسي دست قناعات مدا قناغه سياسي هي دوره وجبر حتى نها مرحله قناغه عسكريه وعصابات خلكيت كوجن خلكيت جرن وخلكيت رافينن الحمي سوريا نخاصمه كردستان سوريا ودعفرين دا طيبت بري چندكي بو شهيد احمد شيخ يه انجمن اجتماعي كرجيجري تصفيه كرن وهر وصا راست روشك تبلي هافيك مصن لسوريا لها لسر اصلي ناو دولتي برز عمر اسماعيل اللي بالي اگر ام لسر وان هاولن انجمن اجتماعي كرد بهتر راوسن وان غافن في داوود داويدين باش ضربونا واند في دسته بلند يا دانستان كارا سوري ده تدبيجه و بكاره باندورا که خود دستور پاشاروجا سوری ده درست بکن و باندورا وایا هبه بله ثاني كاكو موضوع انجمن يعني بيغمان
تمثيل بروجا نتوي كردي ديك و از بيشم جرك وك امجواد خوازن خورت بكن بكسين قانوني ومافناس وينسر بخوي جو جريداي بروجا نتوي كردي جوج بو خورت بب قاعده جماهيريه كردستان سوريا حمي تمثيل بك افيك لي هاجر امريكان وروس جدل باور کرنا و انه ام برقوناغا سیاسی دستی واضحه برقوناغا سیاسی مصالح امریکا درجه یکیت کردستان سوریه در نفطی در خیر و خیرات عفرین اجدار زیتونه حتی نفط جزیره تفضل كردستان سوريا حمي خير وخيرات وملاطكي كرده وقوميات دوج نتوا دوج سوريا داي جرينكا بي كرداوي طبيعيه بي كرداوي دستور نينفيساندر وما في كردا يچارنوس جركتي دريا ارببي لي باشه اگر تو دبيجك و چاره سريا سياسيه کو هول جيرته كرن دوره و لګور تخميناته نه دم جيره نه هات يكرن افروشا کو نه سر خاکت رودان رادسکرنا پیاده جبنگهن ج ناوندن خو ل کردستان سوریه جبور رژیم اسد نهاجی منوچک بلزگین خوند کو تجنیدا دیریک یا روجاوای کردستان هاتیه والا کرنج بو کو ور رادسکرنج بو رژیم اسد وینین عبدالله اوجلان و آلین پیاده و پککی ل تباهی کردستان سوریه ایروتن و شارتن تن هلاندن جالی پیاده و اف چه تی بجاندن لسر خاکی سوریه كاكو موضوع تسويه سياسيه قناعات مدى شانويا كا بي ديسانه شانويا كي جلكي ارزانه بي كاني خب ملات سوريا تفايد كان خاصم كردستان سوريا افيك ياد دوي بيادي دياره وقتها موصله عفريني وبو سبب مباشر قلت تركيا عفريني حميت وباران بكي وخراب بكي بينجي روجاب نافي برقدان ودانم چه من بجيب ساعتها برياره كي بردا تفلي هزار خورت كردا وكوادر خو شقنديل اني تدا تصفيه كرن ومحرقه او بازارك بتركيا ورجيمه وحميه فايده جديد كنا كردا مخابن بلاش شو و ام حميد زانن پیاده سلطه وكاليه روجا رجيمه بخوازي وديشا واز جلكي خو سلاحي خو هرشتي خو جدزوا بقري ودخي لمترسيام يعني قالك تشتما قوتن وك مدركت مخابن خوازي افجي وك مدر نكبي يعني نرينا مداني وينها شغلك يديش پیاده ربينه اف انجمن اجتماعي كردي ايرو دسكفتك يعني و شاندكي تناخوا كوريا بهزي ناف دولتي و اوبسيون ودستورا بيشروجا سوريا دا حاضر ببي مترسيا ما جو بيادي بيخنا شريكي وا جبر ائتلاف قبول نذكر بيادي درباس ببواره وكشانكي كردي او نها بيخنا شريكي انجمن بيمانكي وتشتا ما يجي دست كرداهر يعني كرد حتى انا هر خسرينا لهيفيا ما قد انجمان ومنظمات المجتمع المدني وحقوقي او تفدا كسين ولات باريزي كردستان سوريا حميب هفرا قاربا في قناغه سياسيه اگر تسويه سياسي ناوي يعني ام دكارن في ناريناتا بك بانج خوره ناريناتا وكو بانجي جي انجمان اجتماعيه كردره بله از من جارادیجی گوت يعني کسی گوت بر پیمانه هولیر و دهوکی و هر دو هولیر و دهوکی را نهاتی کسین گو عفرین بفروتن فروت کسی گو هزار خورتاد من بجدا و رقای دادانا کشتن و بریاره کی دیتنه کی نابروا و رژیم دا کسی گو ایرو ابقى شهید و تضحیات و قف و هزار گرتیا و خورتی ما بهزار ایرو هید زندان پیادین و حتی ایرو ملاحقه مناضلین و خباتکارات که چل هندر چش دربا دیسا ورن ببنا شریکی انجمن د مسئله جبو تشتا مایجی ناف هزي ناف دولتي كردا شرمزار بكون تشتي هيجي بفروشن اف بانجا كاد بجم بلا انجمن هاو بيج دي ديلاتي كديه بيادي وتفدمي ورا افيغو خسرين وملات ولات كردستان سوريا خراكرن تشتي رجيم نكاري و 4 سالات افكا اوا برحتي حساني 5 6 سالات كرن
اد بجم جديلاوي انجمن لفجارك الخواب كل ملاطي خول مجتمع منظمات المجتمع المدني وحقوقي ويش خورتا وجنا دسكفت ملاطي كردي الكردستان سوريا لوا فجارك شترا اي بيمان ببيادي ان تفدميرا قالك سباس عمر اسماعيل سياسة مدار قالك سباس جبو بجدار بنانتا لقلمه ولاتيكي عفريني دا انجام تقينا ماينة كده شهيد بو عارف حسين چلو جگونتي قنتري نافشي ما باطايا ددما كوشبانتيا بازي خود كر ماينك به بازي ويدا تقيا دا انجام دا عارف حسين چلو جيانا خواج دز دا حسين چلو 62 ساليا و ايرو 29 ماه حزيران شهيد بو بدهان جخلكين عفريني دا انجام تقينا ماينين كو پيادي چاندنه هر دم و دمكي دبنا قربانيا وان ماينان اگر که امازن به دارن گنده بانیکه یک و نافچه راجو یا عفرین کد 28 ماه حزیران اگرک به دارن گنده بانیکه کد یکو صدم وره خویا کرن بریا دمکی جی گروپ انچکدار اگر به دارن میدان که خستبون بگو ورن سزادان بریا کوچکدارین یپکی به کمکوژی مالباتا شیخ حنان رابن ایرش برن لسر گند افراز عفرینی داکو سرکرده پارتی دکتور هاشم شیخ نعسان بنچاو بکن کو ایرو 5 سال لسر وی ایرشیره در باز دبن هرگولین ایرشی دوی راپورتی دامی ببینن دروجک وکه ایرو ده 29 حزیران سال 2012 چکدارین یپکی ایریشی گند افراز ی نافچه ماباتا کرن داکو سرکرده پارتیا دموکراتا کرد لسوریه الپارتی کنها او پارتی بویا پارتیا دموکراتا کردستان سوریه دکتور هاشم شیخ نعسان برپرس ناواندا عفرینه یا پارتی بنچاو بکن. که او ایریش وکا پلانا که دسپیکی بو جکمکوژیا در حق مالبات نخاسم مالا شیخ حنان. که پشتی وی به 5 روزان کمکوژی هاتا پیک آنین و دا انجام دا 3 کس هاتن شهید کرن. دکتور هاشم جعالی اولکاریا رژیم سوریه و دهاتا خواستن. وجبرویه که درمانخانه خوا یال نواند عفرین بجهشت و بری خدا گنده خوا گنده آورازه. کدمها 12 سال 2012 زانی بو کو او جعالی اولکاریا سیاسی یا نواند باجار عفرینه که به سرپرشتی راید اکرم سلیمان دهاتا بری و برن تی خواستن. چکدارین یپکی بکارید بردوام کرنا دیفچون و شوپاندنا کار سیاست مدار و چالکوانان کرن. و دوسای هاشم یک جدوسین بصدام بو. یکم گفل پیش مالا وی لطاقه ویلات ریا نواندا چاندنیه بو. کود 2 ماه 2 سال 2012 دا بو. آنکو بری روژه که جخوبشاندان مزن یا انجمن اجتماعی یا کرد لعفرینی بو. و باشکره و زلالی چکدارین یپکی جیرا گوتن اگر کار پارتیتی و سیاسی و لوف و تفگار خویا شورشی برنده او یان وی بکوژن یان کری وی تکانه بروینن. و جوی روژه ده دکتور هاشم شیخ نعسان خوش چاوین پیده ودزاند و کار خواه لعفرین راوستاند. پشتی کو پیده زانین کو هاشم لگند خواه بصدان جگدارین خواه آماده کرن. دا کو ایریش گند افرازی بکن. 29 ماه ششان آنکو حزیران ده ایریش بسرپرشتی هوال کمال برپرس لشکری عفرینه و هوال عدنان برپرس نافچه ماباتا هوال چگدار برپرس مداهمات آنکو ایریشان و گرتن سرمالان و سرکرده که یه پجه و بصدان جگداران هاته پیک آنین. جبرکو مالباتا شیخ نعسان نخواستن هاشم رادستی پیده بکن سیپان همو برپرس گشتی یه پگه لروش آوای کردستان پیوندی بسرکرده که الپارتی را خلیل عزت کرد و جه خواست بری خوابده گند آفراز دا کو تو پفچون رو ندن. هر وقت تکلین هوال حسن کرزل برپرس سیاسی عفرینه جه برپرسن کل گند آمدن بردوان بون. دا کو تو پفچون رو ندن. کدوی دمیده سیپان حما و هوال حسن نل عفرینه بون. پشتی دانستاندن که در دورا 3 مجمیران برخودان هاشم هاتا رادست کرن. و 3 روزان د زندان ده هشتن. د 2 ماه 7 سال 2012 سربس هاتا بردان. د 4 ماه 7 د روزا کمکوژیا مالباتا شیخ حنان جارا کدن به 26 کسان جمالبات هاتا بنچاف کرن. و لزندان گند هوبکای راجو او مالبات راسی اشکنجه هاتن. د انجام ده نوردین کور شیخ حنان د بن اشکنجه ده جیان خوش دست دا و شهید بو. د 10 ماه 7 سال 2012 اولگور رکفتن دسته بلند زندان هاتا بردان. و جعفرین هاتا سرگون کرن. که 11 مهیده رکفتن به فرمی لحریم کردستان به سرپرشتی سروک مسعود برزانی هاتبو امضا کرن. الگور وی رکفتنه هدی گرتین کمکوژیا مالباتا شیخ حنان سربس هاتن بردان. که د زندان رجده لگند شیخ بلای راجو دابون.
یکم جار زیندانا رش بگرتین و مالباتی و هاتبو وکرن. گنده افرازه یک جگندین کوپه دیش خواره کربون آرمانچ و گنده سینکا، کوسا، چقلمه، برج عبدالو. و دکتر هاشم شیخ نحسن یک جسادان ولاتین عفرینی ین راسی اشکنجه هاتبون و جعفرین هاتبون سرگون کرن. میلیسن حشدا شعبی عراقی دو ولاتین کردین روجاوای کردستان که جباجار کوبانینا جسی حزیرانی دا گرتنه او جی لگنده سعدی قضابی جی لپارزگاه صلاح الدین عراقی. او دو ولاتین کوبانیین جعالی همان میلیسان و هاتنا رواندن گرک و باوی خونه گر به ناوی بشار دیمویه و ددما کو کار لسر آلاوا خویا بیر لیدانه آنگو آلاوا کولانا بیرین آویده کار دکر و دما کو باوی وی سردانا ناوند اولهی لهمان قضای کر جبو ناس کرنا سدما گرتنا کوری خواه او جیهات گرتن لگوری هن چالاکوانان کوان میلیسان احمد دیمو و کوریوی به تومتا تبلیبون آریخستنا تروریستی یا داعشی گرتنه تاوی کو کچا همان مالباتی لسردسته ریخستنا تروریستی یا داعشی هاتبو کشتن. روزنامه کی نزدیکی رژیم سوریه ده هجمار خویانو ده بحث رکفتنا رژیم اسد و چکدارین پیاده دکه و دبیجه کو دمک نزدیک ده و رژیم وگره باجارین کردی. روزنامه الوطن یا نزدیکی رژیم سوریه ده هجمار خویانو ده بحث هرگلی نراکرنا چکدارین پیاده جال و وینه و لوگوین خو جهندک باجارین کردستان سوریه کر و بحثا اگره وگره رژیم سوریه جبو باجارین کردی کر و دبیجه او یک برای کفتن بر رژیم سوریه رایه. روزنامه الوطن لسر زاری جدارین خو بلاف کریه گوریوبریا پیاده دست براکرنا آلین خو هر وها وینین شهیدین خو وینین عبدالله اوجلان جادین باجار قامشلو حسکه کریه. جالی خواه سرکرده تفدم آلدار خلیل راگهاند گو بریارا راکرنا آلو وینین شهیدین ما دکوه واره پیشکتن و ریخستنه ده گو بگوتناوی او آلو وینه جهنوانی تایبت دوی هبن. بروواجی گوش دسپیکا را دستکرنا رژیم جهن نافچین روجاوای کردستان بو پیاده گو پیاده لهر کولان و جاد و جه وینه و سلوگان خواب بلند کرنه. لی روزنامه الوطن افتشت رد کر و دیار کر گو راکرنا آلو وینه تی پشتی ری کفتنه که ناورا پیاده و رژیم سوریه ده و بحثا اگر جیبه جی کرنا همان تشتی لباجارن عمود و سریکانی جی کر. ده همان مجاره ده الوطن راگهاند گو رژیم اسد بنیاز گوناوندا خویا لشکریا نچاری وگرینه هندک باجارن کردی و دیار کر گو راکرنا خالن کنترول لباجارن قامشلو حسکه پینگاوک دسپیکیه و دمک نزیک ده و خالن کنترول ین هفبش دناورا رژیم اسد و چکدارن پیاده ورن آوا کرن. بریا چند روزان چکدارن پیاده آلو ونین خوال باجار قامشلو جرا کرن. هفدمی وی کیجی رژیم اسد دست ببر فرح کرن و بهز کرنا خالن خو ین کنترل لباجار قامشلو کرن. هر دم پیاده دیعا دکه گو او روش آوای کردستان بریو دبه و دبیجه گو تو چالاکی برازی بون و ارکرناوی نایل دارخستن. لی رژیم اسد بردوام دکارن خو بگو تو آستنگی جوان را ورن چه کرن. جبوی برنامه آرک رامان حسو. ناوندا عادل یا ماپ مروان دست به بلاف کرنا یکم پرتوک ج زنجیرا پرتوکین درباره گرتن و بنچاف کرنا نچاری یا ریوبریا پیاده لکردستان سوریه کرن کو پرتوکا یکم یا هاتیا بلاف کرن جالی پاریزر مصطفی اوسو و هاتیا نویساندن و لسر هفت بشان هاتیا آماده کرن. د چرچوویا دجاتیا همو جورن بن پیکرنن مافه مروان و رابون با ارکه بلافکرن روشنبیری مافان لجواکا سوریه بگشتی و یا کردی بتایبتی و به هلکفتا روژا جیهانی یا گرتین سیاسی لسوریه کودری کفتا 24 حزیران دا سالانه تیل دارخستن ناوندا عدل دست به بلافکرنا زنجیره یکیمین جلی کولینن خوا یم بناو نشانا گرتن و بنچافکرنا نچاری لدورین کردستان سوریه ین دبن کنترولا پیاده ده او جی اماده کرنو نیفساندنا پارزوان مصطفی اوسو بلافکر او پرتوک گو بخوا شروع یک یاساییه جه هفت بشان پکته و تیده پارزر و سرکرده بره یه کرد مصطفی اوسو رونیه داویجه سربنگه اولهیه و لشکری یاره وبریا پیاده و جغرافیا دورین دبن کنترولاوی ده سرباری شروعین یاسایی ینگرتنو بنچافکرنا نچاری و جهوی دیاسه ناف دولتی ده و پیمانا ناف دولتی یا تایبت بمافه مروانو هن بابتن دی ینگریدایی به همان مجاره و
گرنگیا و پرتوکه تی کو یکم پرتوکه جوی جوری یکو وان کریارن پیاده شروع دکه هروها بلگه که دیروکیه لسروان کریارن کو تیده گرتین سیاسی ین هاتنه سربست بردان جزندان پیاده دیدوانی خواه پیشکش دکن. جی کسین کو آلیکاری و بشداریت بلافکرنا و پرتوکه دکرنه نویسکار ابراهیم الیوسف وکو نویساندنا گوتنا دسپیکی یا پرتوکه و داناسینا نویسکار نویساندیه. هر وها و نساز خوشناف سلیمان قاب آنکو برگه و پرتوکه درست کریه و نویسکار صبری رسول زمان پرتوکه سر راست کریه و بافل علی ریفبر مالپرا ناونده عدل در هنریا و پرتوکه کریه. هر وها هجماره گرتیان سربست بردایی دی دوانی خواه درباری آوای گرتنا خواه هر وها درباری گرتیگه و دادگهان دانه. شیرین کیلو آرک. جبو جرا ششان امریکا و ترکیا دورین هفبش لنزیکی من بج بریفبر سروکی ترکیا بسروکی امریکا رجی روشا من بج گنگ شکرن. جبو جارا ششان امریکا و ترکیه دورین هفبش لنزیکی من بجه بریفبرن سروکی ترکی بسروکی امریکا رجی روشا من بجه گنگ شکر. آژانس آنادولیا ترکی بلاف کریا کو ده ارتشا ترکی دوریا ششان کو جزیره پوشا پیک دهات به هماهنگی لگل امریکا لنزیکی چمه ساجور کو لنافچیا مرتلا فراته و هیلا پیش یا نافچیا من بجه بریفبر. جعالی کی دن و لگوری داخویانی کی سروکاتیا ترکیه کو سروک ترکی رجب طیب اردوغان بسروک امریکا را دونالد ترامپ بجه کرنا نقشه ریا من بجه و بردوامی هفکاری گنگ شکرن. روژا 18 و مه دوریا یکم یا هفبش ترکی امریکی لوی نافچه هات بریفبرن وکو یکم جار پشتی لهفکرنا هر دو آلیان دربار من بجه. بریا چند روزان جی هزین امریکی بنگه خوایا لروشاوای من بجه کو بریا در دورا 4 ماهان آوا کربون و دکوه نیزیکی زانینگه الاتحاد والا کرنه و خوژی وکشاندنه و هزا لوی بنگه جی هجمارک سرباز و آمیرن لشکری مینا تانک و زریپوش پیک دهات. ریفبرنا دورین هافبش ناوبرا ترکی و امریکا و وکشاندنا هیزا امریکی جبنگه خواه لمن بجه پشتی وی یکی تیکو امریکا و ترکیه راگهاند بون کووان لسر باجار من بجه و گندوارن وی لحف کرنه و چکدارن پیاده وی جوی باجاری ورنه درخستن. وزیر دروی ترکی مولود چاوش اوغلوجی راگهاند کو دسپیکا مها بیده چکدارین پیادیجی من بجه ورنه درخستن جبو رزگار کرنا باجار من بجه به بهتری هزاران جوانین کرد ین کچو کرد جعالین پیاده و جبو لشکریان نچار هاتبون رواندن و شهید بون. جیگیر وزیر دروی روسیا راگهاند کو گرک نوج جوین ناسیتانا و ورل درخستن لیوی جاری لباجار سودشی روسیه ده سهو یکی هیوابه ده. سرگی فرشینین جیگر وزیر دروی روسیا اشکره کر که ده جوینا داوی یا آسیتانا بریار هاتا استاندن که جوینا بیل سودشی ورل درخستن. فرشینین هروها دیار کر که جوین با مدبونا هر سی ولاتین گرانتیدار جا آسیتانا را ورل درخستن. هروها و آلین سوریجی بجدار ببن با مدبونا هندک جچاو دیران. اپوزیسیونا سوریه گهشت رکفتنه که به روسیا را جبو راوستاندنا شر جبو 12 دمجمیران. روانگاه سوری جی بحثا بهتر جه 120,000 دربدر جه دسپیکا ارشا رژیمی لسرگوندوارین درعای تانها دکه. چکدارن اپوزیسیون سوریه لگوندوار درعای گهشتن ریکفتنه که بروسیا را جبو راوستاندنا شر جبو هیما 12 دمجمیران پشتی جویناوان دوهی لدرعای. لگوری هندک جدران گو روسیا مرجع را دستکرنا همی چکان لوپوزیسیون کر برانبری راوستاندنا شر و توباران لسرباجارن درعای. هر وها را دستکرنا سینور پاریزگاه همیه به اردنه را جبو رژیما سوریه. جعالی خواه سرکردکی اپوزیسیون گو نخواست ناوی وره اشکره کرن راگهاند گوتان هاوان بریارا خویا داوی ندانه و دیار کر گو اگر هیا او مرج ورن رد کرنج آلی وان و برگو مرجنوان تین واتیا خورادست کرن جره جیمره هر وها بابتا رادست کرنا دوره و چکان بگشتی نای قبول کرن افره کفتن تی پشتی پیشکتنه کمازن گو رژیم اسد به دست خست گو رژیم لیوای 52 گو رژیم لیوای 52 میگا یه استراتیجی بگشتی کنترل کر هر وها ایریشی تل حمد یا گل روش آوای ابطاع و شیخ مسکین دکه کر ایریشا رژیم یا بجایی تی پشتوانی کرن به ایریشا آسمانی
گویرو بهتر جی 105 ایریشن آسمانی لسر باجارين بصرة الشام والحراك والغارية الغربية ومعربة والكرك والمسافرة وجاسم ونمر والحارة ونوى وأبطع وداعل هاتكرن قد أنجام ده 16 سفيل لمسافرة وداعل هاتن كشتن وبهترج 15 برينداري كتن دنافوان ده 6 جن و 3 زاروك جي هبون هفدمي في إيريشه روانگاه سوريا ما في مروفان راگاند گو بهتر 120,000 سیویلی در بدر بونج دسپیکا ایریشا ارتشا رژیم لسر گوندوار درعای گو پرانیاوان نهال سر سینور اردن نه و هندک جوان بری خودان سینور جولانه و هندکی دنجی بری خودان دورن دبن کنترولا رژیم ده همان سیناریوی رادسکرنا غوطا روجلات جبو رژیم سوریه نها دوباره دبل گوندوار درعای گو پشتی دور پیچک مزن و ایریشک بهز لسر غوطا اپوزیسیون سوریه غوطا روجلات رادستی رژیم اسد کرد. هر یک جی ولات ترکیه و فرانسای فکار و نرازیبونا خو د دربار ایریشین چکدارین اسد لباشور روجاوای درعای دربران ولات امریکای جی هول ده دورک تامپون لوی نافشه درست بکه. ولات ترکیه بلندکرنا آست شر لباشور سوریه شرمزار کرو ولاتن گارانتیدار ین رکفتنا آستانا و جواکا ناف دولتی و خوندن جبو کو دستوردانک راستو خوش بو راوستاندن آوان ایریشین نمرووی بکن. بردفکه بناوی وزارت دربیا ترکیه حامی اقصوی گوت کو او خمگینو بفکارن درباری وان رودانان و اوان ایریشین نمرووی شرمزار دکنو گوتجی کو او کریار زیانه دگهین هولو کارن آستانا و جنیوه و دوی چاره سریک سیاسی جوه کریزه را وردیتن. ولات فرانسای جالی خود فکر خواج ایریشا چکدان رژیم اسد لباشور سوریه دربرند و روسیه و خون جبو بجه کرنا ریکفتنا کم کرنا آست شر لدوره. بردفکا بناوی وزارت دربیا فرانسای انیس فون ده داخوانیه که ده گوت که فرانسا پر بفکر ایریشا که رژیم اسد و پشتوانن خواه لباشور روج آوای سوریه انجام دیده. فون سربار کرد که فرانسا روسیه و تخوینش بو بجه کرنا پابندی انخواه درباری راوستاندن شر لباشور روج آوای سوریه و او ایریش به هفدمیه که ده بلند کرنا آست شر و جناف برنا اولهیا هرمی دربران. جالی خود تورا CNN یا امریکای دازانین که سروک امریکا دونالد ترامپ هول داره کفتنه که الگل هفشان خواهی روسیه ولادیمیر پوتین درباری آواکرنا دورکا تامپون لباشور سوریه دیکه. همان طور گوت که ترامپ شاهنشاه اردن عبدالله الثانی اگدار کریه که او دخوازه دورکا تامپون لباشور روج آوای سوریه آوا بکه بری که رژیم کنترول بکه که او دور یک جی دورن راوستاندن شر بو و بدرجاهی سینور سوریه به اردن رایه و که اماجه که به پاریزگاهات درعای. د تپاخه بوری د جی هر یک جو واشنطن و مسکو عمان گشتمون رکفتنه که جراوستاندن شر د ناور رژیم و اپوزیسیون دل درعای و قنیطره و سویده که سه حیوان بردوام کرد بشرا چکدارن اسد دست به هلمتک لشکری لوی دوری کرن. شیرین کیلو آرک افلمان ناف دولتی لدجی داعش بسروکاتی امریکای برپرساتی اخواه دبر کشتنا 940 سویلان لعراق و سوریه بشاشی دیار کرد. اوفیسا راگاهندنه یا همان هف پیمانه در راپورتکی دا گوت که هف پیمانه 29596 اپراسیون جه طبقه 2014 و تا داویا گولانا 2018 پیکانینه که تیده 939 سویل بشاشی هاتنه کشتن. چالکوان یاسایی جالی خود گوتن که او هجمار نه 25 صده جه قربانیین سویلین ده ایرشن هف پیمانا ناف دولتی ده هاتنه کشتن و تایبتی لرقا و دیرزور و گندوارین حلبه سرباری ویرانیا کوان ایرشان لدو خواهشتیه. ولاتین یکیتیا اروپای د دربار روشا کوچبرین کو له ولاتین یکیتیا اروپا دمینن جویان د جوین د تکازیل سر بهس کرنا سینورین درو ین ولاتین یکیتیا اروپای و سنوردار کرنا تفگرا کوچبران د ناوا ولاتین یکیتیا اروپای د کرن جبوی چاره سرکرنا کریزا کوچبران سرکردین یکیتیا اروپا لسر بابتا کوچبران جویان او پشتی در باسمونا چند مجمران جه گوتو بیجیان ده داویدا سرکردین یکیتیا اروپا لسر جماره خار ریک کفتن
ئەو خاڵن و سەرکردەیەن یەکیتیا ئەوروپا دەربارەی کۆچبەراندا ڕێک کەفتن بێ ڤیڕەنگی بوون وەکردنە ناوەندێن تایبەت بێ کۆچبەران دووبارە شۆپاندنە هەورگولی ژێ کەیسە کۆچبەرانڕا سنووردارکردنە چوونوهاتنە کۆچبەران دناڤە وڵاتên یەکیتیا ئەوروپادا بەهێزکردنە سنوورên dervê yekîtiya Ewropa alîkariya Tirkiye û welatên Bakurê Efrîqiya de buwarê aborî de guhartin de siyaseta taybet be koçberên ku yekîtiya Ewropa dimênin. Derbarê xalên rêkeftinê Emmanuel Macron serokê Fransa be girîngî behsa wan xalan kir û got ku berdewam biryardan bê hevbeşî dêkeve berjewendiya welatên yekîtiya Ewropa de ji alî xwe ve jî Giuseppe Conte serokwezîrên Îtalya ragihand ev rêkeftin gelek girîng bû wateya wê heye û bê vî awayî ticarê din Roma bi tenê barê koçberan ranakê. Her derbarê xalên rêkeftinê Xavier Bettel serokwezîrên Luxemburg ragihand bê vê rêkeftinê welatên Ewropa snûrên xwe di rûyê koçberan de danaxê lê berdewam pêwîstî bê wê çendê heye ku dirêya yasayê ve kêşewar neçareserkirin. Di sê salên bihurtî de bi sedan hezar koçber gihiştine welatên endamên yekîtiya Ewropa û ew babet bandorek li ser buwarê siyasî durust kirbû. Di navwan de jî bilindbûna dengên hendek partiyên dijî koçberan û guhartina hikûmeta hendek welat. Di encama bûyereke hatûçûnê de ciwanekî Kurdê Rojavayê Kurdistanê li bajarê Hewlêrê jiyana xwe ji dest da. Li gorî zanyariyên arkê ciwanê bi navê Cudî Gulî Ebdilxefar ku xelkê gundê sermisaxa baniya bi ser girkê lekê ve ye li kampa Kewregûskê dimîne dema vegera wî ji kar bû mala xwe rastî bûyereke hatûçûnê bû di encam de jiyana xwe ji dest da. Bûyerên bê vî awayî gelekî bilav bûne bi taybetî bûyerên matûran ku bi dehan ciwanên Kurdên Rojavayê Kurdistanê bûne qurbaniya wan bûyeran. Navenda nû ya Ofîsa Sereke Sendîkeya Rojnamavanên Kurdistana Sûriyê bi hevbeş lêgel Yekîtiya Nivîskarên Kurdistana Sûriya li Hewlêrê hate vekirin. Li gorî daxuyaniyekî ku ji aliyê Umer Kuçerî neqîbê heman sendîkeyê ku programekî dagirtî ji çalakiyan vê havînê li pêşiya wan e û hêvî xwest ku ew program li gorî hêvî û giringî pêdana seredanvanên wê ofîsê be û serbar kir ku dergehê Ofîsa Sereke ji hemû çalakiyên rewşenbîrî û ragihandkarî û imzekirina pirtûkan re vekiriye. Kuçerî herwiha got ku ew ê piştevaniya hemû rewşenbîr û ragihandkarên Kurdistana Sûriyê bikin û ew ofîs ji bo hemûyan e. Du xwendekarên Kurd pileya yekem û duwem li ser astê parêzgeha Hesekê di qonaxa Bekelûriya de wergirtin. Li gorî zanyarên arkê ku xwendekarê Kurdiyê bi navê Hesen Ebdilgenî Tîşî ku xelkê taxa Aşûriyê ê bajarê Qamişloyê û xwendekarê beşê zanistiye bo pileya yekê wergirt. Li ser parêzgehê bi giştî birêjeya 239.2 ji tevahiya 240 û zana Ebdilkerîm Hesen ku xelkê taxa El Erbewiyê ya Qamişloyê di pileya di duwan de wergirt birêjeya 238.2. Temaşevanên hêja bi vê awayî nûçeyên me bi dawî hatin em ê carekê dî sernûçeyan li bîra we bînin. Di texîna mayînekî çandî de welatiyekî Efrînê jiyana xwe ji dest da û agirekî mezin jî li nava zeviyên banî kêro da. Du welatiyên Kobanê ji aliyê Heşda Şeعبîya Iraqî ve hatine revandin. Rojnameyeke nêzîkî rejîmê dibêje bi hemahingî li gel PYD de demeke nêzîk de wê rejîm vegere navçeyên Rojavayê Kurdistanê. Li dereyê agirbesteke dozde demijmêrî hate ragihandin û Fransa û Tirkiya jî banga rawestandina êrişan dikin. Her şad û bextewer bin.